وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ صَدَقَ اللَّهُ الْعَظِيمُ وَصَدَقَ رَسُولُهُ النَّبِيُّ الْكَرِيمُ أَمَّا بَعْدُ فَأَعُوذُ بِاللَّهِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ بِسْمِ اللَّهِ الرَّحْمَنِ الرَّحِيمِ سارے دوست باپ ایک بار درود پاک دی حاضری پیش فرماؤ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلیک و صحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا رحمت للعالمین وعلیک و صحابک یا جد الحسن والحسین یا جد الحسن والحسین حضرات گرامی ساڈی خوش بختی ہے خوش نصیب ہاں اج دی بابرکت محفل جامع مسجد غوثیہ دے اندر ذکر حسین ذکر مصطفیٰ ذکر شہداء کی محفل دے اندر حاضر ہاں اللہ تمہوں سارے نو سلامت فرمائے اور اج دی مکمل محفل بانیانے کمیٹی پورے گاؤں مبارک ہے اللہ سلامت رکھے ذکر حسین اور خصوصاً خطیب پاکستان حضرت علامہ مولانا قاری ارشاد احمد فریدی صاحب اللہ جناب نو سلامت فرمائے اور مہمان سٹیج دی زینت نے سید زادے بھی جتنے بھی تشریف لے اگر میں نہ بھی بولا تو جنہ دی محفل چاہنے او نہ جان دے اللہ پاک انہوں سلامت فرمائے جی آیا نو خوش آمدید قبلہ قاری صاحب دے والوں میں ٹائم بھی کافی کم ہے تے میں دو تین اشعار پیش کر کے اگلے سناخانو تواڑے حوالے پیش کرنا تو اسی اشتہار بھی پڑھا ہے تے بڑی لمبی لسٹ ہے انشاءاللہ قبر بھی کرنا ہے مکمل ایک واری بیٹھے جی دیکھو سبحان اللہ پھر بولو سبحان اللہ اللہ تو انہوں سلامت فرمائے ربا حمد تیری کی کوئی کر سکتا ہے ربا حمد تیری کی کوئی کر سکتا ہے تو تا خاک وچ نور سما دینا ہے ربا حمد تیری کی کوئی کر سکتا ہے تو تا خاک وچ نور سما دینا ہے دیمیں شہنشاہیاں پھڑ کے منگتے آنو جدو نظر کرم دی پا دینا ہے جے تو چاہمیں اپنے نبی نو آپ ملنا جبریل نو پھٹ بجوا دینا ہے جبریل تے اجے تک پہنچے آئی نہیں کنزن تے پردے ہٹا دینا ہے مخفی راز دے سب خزانے آ دی کنجی ہاتھ محبوب پھڑا دینا ہے ایدر جھکا محبوب دا ایدر جھکا محبوب دا وچ کربل ہوئے لٹتے تو لٹوا دینا ہے جنو سورج بھی ویخ کے شرم کھاوے انو شام دے راہی رولا دینا ہے لا تک نہ تو من رحمت اللہ ہے ذات تیری تا اسگر تائیں کر عطا تو عطا دینا ہے لا تک نہ تو من رحمت اللہ ہے ذات تیری میرے رب رب الارباب ربا مشرق عین دا رب مغرب عین دا رب روزی دیندا پیا ہے یزیدیاں نو ہو کے کربلا والے حسین دا رب روزی دیندا پیا ہے یزیدیاں نو ہو کے کربلا والے حسین دا رب مشرق عین دا رب اے برانڈے والے بھی بولن سبحان اللہ مشرق عین دا رب مغرب عین دا رب روزی دیندا پیا ہے یزیدیاں نو ہو کے کربلا والے بھائی بولو ہو کے کربلا والے حسین دا رب اور اگلا جملہ سماعت کرنا ہے تیسرے جملے تے میں نعت خانو بلا لینا ہے کمال دا جملہ ہے اور سیدزادے موجود نے بابا جی خصوصاً عبدالغفار نظامی صاحب اور بھائی عرفان کمل صاحب اللہ سلامت رکھے بڑی توجہ کہ ہکو شرط سی او دی آن رہ جائے او دی شان رہ جائے ہکو شرط سی او دی آن رہ جائے او دی آن رہ جائے لٹی جائے ہمیں جھوک حسین دی اج پر نانے دا زندہ اسلام رہ جائے لٹی جائے بھئی لٹی جائے ہمیں جھوک حسین دی اج کیونکہ سکھا ہوتے مکھر پکاونا ڈاٹا ڈاکھا کم میں اور بچے دے کے دین بچانا میرے پیر حسین دا کم میں بھئی بچے دے کے دین بچانا میرے پیر حسین دا کم میں نمہ شیر بڑی توجہ کرو گے کہ میرا حسین نور عین ہے حسین دل کا چین ہے قاری ارشاد صاحب میں نعت خان نو بلان لگیا بڑی اس جملے تے توجہ کرنی ہے
بڑی توجہ کرنی ہے نا جملے تے کمال انشاءاللہ سماعت کرو گے کہ میرا حسین نور عین ہے عرفان کمل صاحب میرا حسین نور عین ہے میرا حسین دل کا چین ہے میرا حسین نور عین ہے میرا حسین دل کا چین ہے میں حسین پہ کیا لکھوں بس حسین بس حسین ہے میں حسین پہ کیا لکھوں حسین بس حسین ہے پنجابی دا آخری جملہ تسی کمال سماعت کرو گے پہلے سنے ہیں جو بھی ہے لیکن اس جملے تے داد دینی ہے ایسا پیر حسین ہے ایسا کمال حسین ہے لکھن والے دیاں کلمہ دواتاں مک جان پنجابی چ لکھیا کہ کربلا شریف دے ٹپیاں تے سب کچھ سخی حسین نے وار دیتا کربلا شریف دے ٹپیاں تے سب کچھ سخی حسین نے وار دیتا ظلم و ستم دی اگ جڑی بھڑک دی سی دے کے خون شبیر دا تھار دیتا چپو لا عباس دے بازوان دے بیڑا پاک سلام دا تار دیتا کر کے پتر قربان سردار میاں ابراہیم دا کرد اتار دیتا اور نجات کی جب اپیل کرنا میرے مولا حسین جیسا وکیل کرنا ہے سر کے بدلے حسین ملتا تو زندگی نہ طویل کرنا نعرہ لاؤ کو میں نعت خانو توڑے حوالے پیش کرا نعرہ تکبیر گرمی بڑی ہے جنہ پسینہ آوے گا صدق حسین دے دل دیاں بیماریاں میں تھے آخری دنیا دیا بیماریاں میں دور ہو جانے نوچی بولنا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری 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 حسینیت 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 بڑے قدم دے نال میں قوالے کرنگا آل نبی اولاد علی قبلہ پیر سید مختار شاہ صاحب بخاری تشریف لیوندے نے اپنی حاضری پیش فرمان گے تسی محبت نال درود پاک دی حاضری پیش فرمان گے